لاسٹ ٹائم تساں تکی سی ساری اپڈیٹ، اس نے چوں ہن کافی زیادہ تبدیلیاں آئی گئیاں جناب۔ سب توں پہلے تے اے سامنے تکو نا، اے جیڑی سائیڈ ہے، جیڑی اے وال ہے نا، اے تکن لگے ہوسو، اے وی ساری آر سی سی اتھے تک اور ادھروں اس سائیڈ پوری، ٹھیک ہے۔ اور باقی مڈل وچ اس لے تکن لگے ہوسو کہ کرین جیڑی ہے نا، او ورکنگ وچ ہے، اے تکو۔ کہ جیڑی وی اپڈیٹ تکی ہے نا سو پروجیکٹ نی، او تساں ڈے چ تکی ہے۔ اور اج اچھنے نا مین مقصد اے وی سی اس ٹائم کہ تساں تکو کہ ڈے نائٹ کم ہوئی رہیا ہے۔ اور ابھی ہم آؤٹر انر والز جو پلنتھنگ تک ہیں، ان پہ کام ہو رہا ہے اور 90% ہمارے کالمز جو ہیں، وہ پلنتھنگ تک مکمل ہو چکے ہیں۔ ماشاءاللہ۔ ابھی ورکنگ آپ دیکھیں، جو باقی 10% ان کی ابھی ورکنگ ہو رہی ہے، وہاں پہ کورنگ چل رہی ہے ہماری۔ ایز یوزول ہمارا 24 آور کام چلتا ہے، ڈے نائٹ کام چلتا ہے اور تین شفٹ میں کام چلتا ہے ہمارا۔ اے پہنچی آیا کورٹ کمپلیکس۔ آگے لکھتا ہوں، محب ٹریولز۔ جی، تھینک یو۔ اچھا، پیمنٹ جیڑی ہے نا، او ریسیو ہوئی گئی ہے، اس وقت کیا ہوا ہے؟ اور رسید جیڑی ہے نا، مکی دتی ہے، اور اس نا جناب تکن لگے ایک باکس ہے، جیڑا نا، جدوں وی پیمنٹ ہونی ہے نا، اس نے ایک رسید جیڑی ہے، او انہاں کول ہونی ہے، ایک اساں کول ہوسی، اور ایک جیڑی ہے اس باکس نے اندر جاسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ٹائٹل اور تھمب نیل تکی تساں کی اندازہ ہوئی گیا سی کہ اج نی ویڈیو کس چیز نے ریلیٹڈ ہے۔ سب توں پہلے تساں کی دسنا جلا کہ اج نا ولاگ سپانسر کری رہے نے محب ٹریول اینڈ منی ٹرانسفر، برمنگھم، UK آلے۔ اگر تساں کی سستیاں ٹکٹاں چاہینیاں ہن، تساں پاکستان اچھنا چاہنے ہو یا دنیا نی کسا کنٹری جانا چاہنے ہو، تساں انہاں نال رابطہ کر سکنے ہو۔ اور اس توں علاوہ اگر تساں پاکستان پیسے بھیجنا چاہنے ہو، تاں وی جناب تساں انہاں نال رابطہ کر سکنے ہو۔ ایڈریس انہاں نا تساں کی سکرین پر وی نظر اچھنا ہوسی، تے میں بائی وی چھوڑنا جناب، 702 عالم راک روڈ۔ اور کانٹیکٹ نمبر جیڑا ہے، او وی میں تساں کی دسنا جلاں، 01216900333 اور 6900777۔ تے اس توں علاوہ جناب، محب ٹریول نی طرفوں کورٹ ہیلتھ کیئر سٹی پروجیکٹ واسطے 1 لکھ روپے نی ڈونیشن وی آئی ہے۔ پہلے تساں کی لے کے جلساں اتھوں کورٹ ہیلتھ کیئر سٹی پروجیکٹ جاتلاں جوڑیاں نے مقام اپر، اور واپسی پر انشاءاللہ اساں اچھساں کورٹ کمپلیکس وچ، اتھا پیمنٹ وی جمع کراساں اور رسید لیساں۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا خوبصورت جا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ فائنلی اساں پہنچی آئے آں خالق آباد، اور بڑا خوبصورت جا ویو۔ سورج جڑا نا او ڈلنے آلا ہے، اور اس ٹائم ویو جڑا نا بڑا مزے نا ہونا ہے۔ موسم وی ماشاءاللہ ٹھیک ہے، اج دیہاڑی کافی گرمی پئی ہے۔ بارشاں نی وجہ توں تھوڑا جہا موسم بہتر سی، لیکن تکنے آں ہن مزید بارشاں وی ویسے دسیاں نے۔ عید توں بعد جڑا نا او اج جائی رہے آں، کیونکہ عید دیاں چھٹیاں سن، لیبر وی گئی وی سی۔ اے خالق آباد بازار چوں اساں گزری رہے آں۔ اس توں پہلے تے ہاسپٹل نی جدوں وی اپڈیٹ تکی ہے نا، او ڈے ہونا سی، اور لیکن اج اس ٹائم وچ آئے آں اور تساں کی دساں کہ جناب، جس طرح تساں کی پتہ نا کہ 24 آور کم ہوئی رہیا ہے، اور اج تساں کی دسنے آں کہ اس ویلے وی جناب اتھے کم کنٹینیو ہے۔ کچرا، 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 کچرا ساڑا بہوں بڑا ایک المیہ ہی بنی گیا ہوا ہے۔ جدھر جاؤ روڈاں پر، خالق آباد جیسے انٹر ہوئے آں، اتھا وی روڈاں نے اوپر کچرا پیا سی۔ اس جگہ پر وی تکو ساں، اگر چترپڑی آلی سائیڈ پر جاؤ تاں ادھر وی کچرا۔ حالانکہ روڈز ہن جیہڑیاں، او بالکل کلین ہونیاں چاہیدیاں، صاف ستھریاں ہونیاں چاہیدیاں، اس پر کوئی اس طرح نی فضول چیز نہیں ہونی چاہیدی۔ لیکن افسوس، ہن پہنچنے آلے اساں جڑی کس۔ اے سامنے آئی گیا جناب کورٹ کمپلیکس۔ انشاءاللہ واپسی پر اتھا اچھساں اندر، اور پیمنٹ جیہڑی ہے نا، او اتھا جمع کرانی ہے موہت ٹریول نی طرفوں۔ فائنلی پہنچی آیا جناب۔ اے سامنے تکو ساں بورڈ، بالکل مین روڈ نے نال ہے۔ اے دیکھو جی، کورٹ ہیلتھ کیئر سٹی پروجیکٹ۔ تکو ہاں جناب، کیسا ویو لگی رہیا۔ جی ویورز، فائنلی اس ویو تکن لگے ہو۔ اور لاسٹ ٹائم اس وقت تکی سی ساری اپڈیٹ، اس نے چ ہن کافی زیادہ تبدیلیاں آئی گئیاں جناب۔ سب تو پہلے تے اے سامنے تکو نا، اے جیہڑی سائیڈ ہے، جیہڑی اے وال ہے نا، اے تکن لگے ہو ساں، اے وی ساری آر سی سی اتھے تک اور ادھروں اس سائیڈ پوری، ٹھیک ہے۔ اور باقی مڈل وچ اس لے تکن لگے ہو ساں کہ کرین جیہڑی ہے نا، او ورکنگ وچ ہے، اے تکو۔ کرین نا فنکشن تساں کی پتہ ہی ہے نا کہ جیہڑے کالم ہن نا، انہاں کالماں نے اندر کافی زیادہ جیہڑے کالم انہاں نے اندر کنکریٹ جیہڑی ہے نا، او مکمل ہوئی چکی ہے، ہاف تک، ٹھیک ہے۔ اور ہاف تو اوپر جیہڑی ہن کنکریٹ ہے نا، او اس کرین نی مدد نال ہوسی۔ ادھروں جیہڑا نا، او ٹی ایم اچھسی، جیہڑا کنکریٹ مکسچر ہے، اور اس نے نال اے اس کی ہک کرسی۔ جس طرح تساں تکنے سو نا اپنے پروجیکٹ وچ کہ کس طرح او کرین نی مدد نال جیہڑا نا، او پورا اپر چانے سن، او ایک بنیا ہونا سی باکس جا، اس نے اندر کنکریٹ ہونی سی۔ سیم اوہے جی ورکنگ ہوسی۔ اور اس سائیڈ پر تکن لگے ہو، اس نی جیہڑی سائیڈ جیہڑی وال ہے، او وی بنی گئی ہے۔ اس نے اندر جیہڑی ہے نا، اے سامنے آلی وال جیہڑی ہے، اے وی بنان لگے ہوئے۔ اور اس نے اندروں جیہڑا نا، کیونکہ بارش جیہڑی ہے نا ہوئی ہے، اس نی وجہ تو جیہڑا نا پانی اس نے اندر کھلتیا ہوا ہے، اور پانی جیہڑا نا ادھروں ہن اے سارا خالی کرن لگے ہوئے۔ اس وقت کیا ہوا، اس سائیڈ نا ویو۔ اچھا، میں ہن تساں کی او پارلی سائیڈ لئی کے جلنا واں، ادھروں تساں کی میں ویو تکانا واں۔ میں کہیا ڈے نی روشنی چ تساں کافی دفعہ ولاگ تکے، بلکہ جیہڑی وی اپڈیٹ تکی ہے نا اس پروجیکٹ نی، او تساں ڈے چ تکی ہے۔ اور اج اچھنے نا مین مقصد اے وی سی اس ٹائم کہ تساں تکو کہ ڈے نائٹ کم ہوئی رہیا ہے، اس تھوں تساں اندازہ لائی سکنے ہو کہ کم کتنی سپیڈ نال ہوئی رہیا ہے۔ اور اے سارا ایریا تساں تکن لگے ہو کس لیول نا کم ہوئی گیا ہے، ماشاءاللہ۔ اے جناب، میں ہن اس سٹرکچر نے اوپر آئی گیا واں اور تکن لگے ساں کس لیول نا کم ہوئی رہیا ہے، ماشاءاللہ۔ اور تساں کی پتہ ہے نا کہ اتھا اچھنے نا مین مقصد کیا ہونا ہے، کہ تساں کی پتہ چلا کہ جناب پروجیکٹ نا کم جیہڑا ہے، او کتھے تکر پہنچیا۔ اتھوں تساں کی جتنے وی کالم ہیں نا، او سارے بالکل واضح نظر آئی رہے ہیں، بالکل مڈل وچ ہمیں۔ اور اس سائیڈ پر اے جیہڑا سی نا، جس طرح کہ تساں دسیا سی کہ لفٹ ایریا ہے، اور اس نی وی کنکریٹ جیہڑی ہے نا، او سی بیس چوں اس کی سٹارٹ کیتا ہوا ہے، کافی زیادہ گہرائی ہے اس نی، اے تکن لگے ہو۔ اور اس سائیڈ اپر کرین جیڑی ہے نا، او ورکنگ وچ ہے۔ باقی اس سائیڈ اپر کالم جیڑے نے، انہاں نی شٹرنگ وغیرہ وی ہوئی رہی ہے، انہاں نی کنکریٹ وی ہوئی رہی ہے۔ اے تکو جناب، کنکریٹ پروسیس جیڑا ہے، او کنٹینیو ہے، اے تکو۔ جیڑی ماڑی یوٹیوب فیملی ہے نا، انہاں تے ویو کافی دفعہ تکیا، کیونکہ جیڑا پروجیکٹ اساں نے نی کرنے سن کنکریٹ، اس طرح بکٹ ہونی ہے اور اس بکٹ نے اندر جیڑا نا کنکریٹ پائی کے تے لئی کے جانے ہن اور جیڑے کالم ہیں نا، انہاں نے اندر کنکریٹ ہوئی رہی ہے۔ اے تکو جناب۔ اور کنکریٹ مکسچر جیڑا نا، اے تکن لگے ہو ساں، اس جگہ پر کھلتے آ۔ میں تاں تساں کی سٹارٹنگ کی دسی سی ساری صورتحال، لیکن مکی نہیں سی پتا کہ کنکریٹ وی شروع ہے۔ واو۔ جس طرح تساں کی سامنے شٹرنگ نظر آئی رہی ہے نا، اس طرح شٹرنگ ہوئی بھی ہے اور اس نے اندر جو ہے نا، اتھوں اے ہن تک اس نے اندر کنکریٹ پاسن، ٹھیک ہے، اور اس کی کرین نی مدد نال جیڑے جیڑے ہیں نا کالم، انہاں نے اندر لے کے جانے اور پھر اتھوں اس بکٹ کی کھولنے اور اس نے اندر کنکریٹ ہونی ہے۔ اس وقت تکی ہے جناب کمے نی اپڈیٹ۔ اور مین جیڑا ساڑا مقصد ہونا نا اتھا اچھنے نا، میں تساں کی ہر ولاگ وچ بانا ہونا، او اے مقصد ہونا اتھا اچھنے نا کہ تساں کی دسیا جائے کہ جناب پروجیکٹ جیڑا کوٹ ہیلتھ کیئر سٹی پروجیکٹ ہے، او کتھا تکر پہنچیا ہوا ہے اور کتنی تیزی نال اس نا کم ہوئی رہیا ہوا ہے۔ اور اے کم جیڑا ہوا ہے تساں نی مدد تو بنا جیڑا او مکمل نہیں ہوئی سکنا۔ اور شکر گزار ہونے اساں جیڑے ڈونر ہن، جنہاں اس لیول نا جیڑا ہے اس نے وچ تعاون کیتا کہ الحمدللہ اس جگہ پر اے پروجیکٹ پہنچی آیا ہوا ہے۔ جس طرح کہ تساں پتہ کہ اس نی سٹارٹنگ کس طرح ہوئی سی اور کس طرح کس طرح جناب اس نے سارے پروسیس اور اس نے اندر کس لیول نا اے بنسی، اے وی اساں ہر ولاگ وچ تساں کی بانے آں کہ پھر جیڑا نا پنڈی اسلام آباد جانے نی اساں کی ضرورت نہیں پین لگی اور ہر ضرورت مند نا اتھا علاج ہوسی اور اے ایک صدقہ جاریہ ہے۔ تے ایہہ ریکویسٹ ہونی ہے کہ تساں چاہے دنیا نے کسے وی کنٹری چ ہو، تساں کی اکاؤنٹ نمبر جیڑے نے اوپر مینشن ہونے ہن اور جیڑا نا تساں اپنے حصے نا جیڑا ہے اس نے وچ جیڑا کچھ وی تساں، مثلاً جتنا وی تساں چاہی سکنے ہو، جتنا تساں افورڈ کر سکنے ہو، تساں کنٹریبیوٹ کر سکنے ہو، جس وچ کوئی لمٹ نہیں ہے کہ تساں اتنا ہی دیو۔ تے اور اس وچ میں شکریہ ادا کرنا وا موید ٹریول برمنگھم آلیاں نا کہ جنہاں ہاسپٹل واسطے جناب چیریٹی دتی اور جانے انشاءاللہ او پیمنٹ جیڑی ہے نا، کورٹ کمپلیکس جمع کراساں، اتھوں اساں رسید وی لینی ہے، او وی انشاءاللہ تساں کی دساں۔ تے باقی ہے کہ اتھا اچھنے نا مین مقصد ایہہ ہونا وا کہ تساں اپنے حصے نا لازمی اس نے کچھ نہ کوئی کنٹریبیوٹ کرو، جتنا تساں افورڈ کر سکنے ہو۔ اکاؤنٹ ڈیٹیل جیڑی ہے اساں مینشن کرنے آں اور تکو تساں کہ آزاد کشمیر نا سب تو بڑا پروجیکٹ اے بننے جائی رہیا ہوا ہے، جتھے اساں کی ہر طرح نی سہولیات ہن جیڑیاں او اتھا اساں کی ملسن، ہر طرح نی جدید ترین سہولیات ہن جیڑیاں او اساں کی ملسن اتھے۔ اور جیڑے بندے علاج افورڈ نہیں کر سکنے اور اسے طرح بیچارے گٹی گٹی کا مری جانے ہن، ظاہری گل ہے پنڈی اسلام آباد ہر کوئی تے نہیں جائی سکنا، جیڑا افورڈ کر سکنا نا اوہی جانا ہے۔ تے لہذا یہ ہے کہ اگین یہ ریکویسٹ ہے، یہ اپیل ہے، جس طرح چوہدری اختر صاحب دن رات اپنا اک کیتے ہوئے اس پروجیکٹ واسطے، اور اس تو علاوہ بھی انہاں نے بے شمار پروجیکٹ ہیں، لیکن ہے کہ اس لے ٹاپ جیڑا پروجیکٹ نا او ایہی ہے۔ اور تساں کی پتہ کہ اس نا ٹائم جیڑا ہے او وی کافی شارٹ ہے، جیڑا انہاں رکھیا ہوا ہے، فرسٹ لیول جیڑا ہے او انہاں مکمل کرنا ہے، اس تو بعد پھر اس کی جیڑا نا فنشنگ اس نی مکمل ہوسی۔ اور انشاءاللہ امید یہ کرنے آں کہ جتنی تیزی نال اے پروجیکٹ سٹارٹ ہویا ہوا ہے، اتنی تیزی نال تساں نی ہیلپ نے نال اے جلدی مکمل ہوئی جاوے۔ اور اج اس لے اچھنے نا مقصد، جسا میں تساں کی بارہا دفعہ بایا ہوا ہے کہ تکو تساں کہ نائٹ وچ بھی اتھا کم ہو رہا ہوا ہے، صرف ڈے چ کم نہیں ہونا بلکہ نائٹ وچ بھی کم ہوئی رہا ہوا ہے۔ اتھوں تساں اندازہ لائی سکنے ہو کہ کتنی تیزی نال اس پروجیکٹ پر ورکنگ جاری ہے، اور انشاءاللہ بہت جلد اے پروجیکٹ جڑا نا مکمل ہوسی انشاءاللہ۔ اور اساں شکر گزار ہاں چوہدری اختر صاحب نے، جنہاں اس پروجیکٹ کی اتھا لانچ کیتا، انہاں نیاں بے پناہ کاوشاں ہن اساں نے کشمیر واسطے، ساڑے پاکستان واسطے انہاں نی ایفرٹ ہن جڑیاں او ہمیشہ یاد رکھیاں جاسن۔ جس لیول نال او کم کری رہے نے اور ہر ضرورت مند، ہر پریشان، ہر جڑا پرابلم وچ بندہ ہونا اس نی او جڑا نا او مدد بھی کرنے ہن۔ بے شمار شعبے ہن، جس طرح کہ تساں کی پتہ ہے کس کس شعبے چ جناب او اپنا ناں جڑا ہے او اس کی زندہ رکھی رہے ہن۔ اور اساں نیاں دعاواں انہاں نال ہن۔ اور اساں یہ اپیل کرنے ہاں کہ چوہدری اختر صاحب نا ساتھ دیو اور کورٹ نا ساتھ دیو، تاکہ اے پروجیکٹ جڑا ہے ہیلتھ کیئر سٹی پروجیکٹ جڑا بنی رہیا ہے، آزاد کشمیر نا سب تو بڑا پروجیکٹ، اے اپنے مقررہ وقت دے اندر مکمل ہوئی سکے اور جڑا خواب اساں تکی رہے ہاں، او اساں اپنی اکھیں تکی سکاں کہ کس طرح جناب اتھا ضرورت منداں نا علاج ہوسی اور جڑا بندہ علاج افورڈ نہیں کر سکنا، انہاں نا علاج اتھا فری ہوسی انشاءاللہ۔ اور ہن تساں ویو تکن لگے ہو جناب، جڑا پارکنگ ایریا نا، اے سارا بھی تیار کر چھوڑیا ہوا ہے۔ اس نے وچ بھی ایک واٹر پروفنگ نی لیئر ہونی ہے، اس کے بعد کنکریٹ ہونی ہے، اور اس نے اوپر ہن جڑا نا سریا لانا سٹارٹ کرسن، اور سریے نی لیئر پائی کے اس نے پھر کنکریٹ ہوسی۔ اے سارا ایریا جڑا نا بالکل تساں تکن لگے ہو پکا ہوئی گیا ہوا ہے۔ تساں ادھر نی ساری ڈیٹیل تکی ہے نا، اور اس سائیڈ پر جناب آفس ہن، اور اے سامنے آفس ہے۔ لاسٹ ٹائم تساں نی ملاقات بھی کرائی سی انہاں نال۔ اچھو جلنے آں اندر، اور بیٹھے ہن جناب ڈیوٹی چ۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام سر، کیسے ہیں؟ سائٹ انجینئر جناب محمد خورشید صاحب۔ لاسٹ جو ولاگ تھا میرا، اس میں بھی انہوں نے ڈیٹیل بتائی تھی، اور بہت شکریہ سر آپ کا کہ آپ نے ٹائم دیا۔ تھوڑا سا اگر ڈیٹیل بتا دیں میرے جو دیکھنے والے ہیں کہ کتنی اپڈیٹ یہاں پہ آئی ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ہم نے عید سے پہلے مین جو بلڈنگ تھی، اس کی راف فاؤنڈیشن ساری مکمل کر چکی تھی، اور ابھی ہم آؤٹر انر والز جو پلنتھنگ تک ہیں، ان پہ کام ہو رہا ہے، اور 90% ہمارے کالمز جو ہیں، وہ پلنتھنگ تک مکمل ہو چکے ہیں۔ ماشاءاللہ۔ ابھی ورکنگ آپ دیکھیں، جو باقی 10% ان کی ابھی ورکنگ ہو رہی ہے، وہاں پہ پورنگ چل رہی ہے ہماری۔ جی۔ تو ڈے نائٹ یہاں پہ کام ہو رہا ہے۔ آفٹر عید، 28 مارچ سے ہم جو ہے ورکنگ ہماری ریزیومڈ ہو چکی ہے۔ تو اس وقت بھی ہمارے آفسز آن ہیں۔ ماشاءاللہ۔ تو سائٹ پہ کام چل رہا ہے، تو ہم اس کی نگرانی کر رہے ہیں۔ ماشاءاللہ، بہت شکریہ محمد خورشید صاحب۔ باقی جو میرے دیکھنے والے، انہوں نے باہر تو ساری صورتحال دیکھی ہے، تو آپ نے جو ڈیٹیل بتائی ہے، تو انشاءاللہ نیکسٹ بھی آپ سے جو ہے نا وہ آگاہی لیتے رہیں گے ہم۔ شکریہ۔ بہت شکریہ کہ آپ نے اپنی مصروفیت سے ٹائم نکالا اور میرے جو دیکھنے والے ہیں ان کو ڈیٹیل بتائی۔ شکریہ۔ جزاک اللہ۔ تساں گلاں سنتیاں محمد خورشید صاحب نیاں، اے سن جناب سائٹ انجینئر، ٹھیک ہے، اور نال وی جناب کمرہ ہے، اور اس لے اتھا بیٹھے ہوئے ہن جڑے نا پروجیکٹ انجینئر عبدالوحید صاحب۔ تے اچھو ہن انہاں نال ملاقات کرانے اساں نی۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ کیسے ہیں آپ؟ الحمدللہ۔ صحت کیسی ہے؟ الحمدللہ سر، ٹھیک ہے۔ سر، ماشاءاللہ، ویسے تو مارننگ میں آتے تھے ہم دن کو بھی، لیکن آج جو ہے نا ایوننگ میں آنے کا جو مقصد تھا کہ دیکھنے والے جو ان کو پتہ چلے کہ جناب 24 آور کام ہو رہا ہے یہاں پہ، نائٹ کو بھی کام ہوتا ہے۔ بالکل۔ تو آگے جناب خورشید صاحب سے بھی بات ہوئی ہے، تو آپ بھی بیٹھے ہوئے تھے، میں نے کہا چلیں جو میرے دیکھنے والے ہیں اگر ان کو جو ہے وہ تھوڑی سی اپڈیٹ دے دیں آپ کہ اس وقت بھی ماشاءاللہ آپ ڈیوٹی پہ موجود ہیں۔ سر، ایز یوزول ہمارا 24 آور کام چلتا ہے، ڈے نائٹ کام چلتا ہے اور تین شفٹ میں کام چلتا ہے ہمارا۔ ماشاءاللہ۔ تو ابھی عید کے بعد، 28 مارچ کے بعد پھر ہمارا کام ریزیوم ہوا ہے۔ ماشاءاللہ۔ اور ابھی کام آن گوئنگ ہی ہے۔ اور فاؤنڈیشن تو ہماری مین بلڈنگ کی راف جو بھی تھی وہ کمپلیٹ ہو چکی ہے۔ ٹھیک ہے۔ لیکن اس کے ریلیٹڈ جو اس میں شارٹ کالم ہے، شیئر والس وغیرہ ہیں، ان کی کنکریٹ اور ایکسٹرنل C2 بیم، وہ سارے، اس پہ ہمارا کام چل رہا ہے۔ ٹھیک ہے۔ اور اس کے علاوہ پارکنگ بلڈنگ جو ہماری ہے، اس پہ بھی بڑا فوکس ہے۔ زبردست۔ تو بارش کی وجہ سے تھوڑا سا ہم ڈسٹرب ہو گئے تھے۔ بالکل، یہ بات۔ لیکن کل سے انشاءاللہ پھر ہمارا وہاں پر اسٹارٹ ہے ورکنگ ہماری، اس کا لے آؤٹ، اس کا اسٹیل جو اس کی راف کی فاؤنڈیشن کا، زبردست۔ وہ کٹنگ اینڈ بینڈنگ میں پروگریس ہے، تو ودان کل انشاءاللہ ہمارا اسٹارٹ ہو جائے گا اس کا ری انفورسمنٹ بھی۔ ماشاءاللہ۔ پارکنگ بلڈنگ کا۔ ماشاءاللہ جی، بہت شکریہ سر۔ وحید صاحب، آپ نے اپنا قیمتی ٹائم دیا۔ تو ہم بھی جو ہے نا یہاں پہ آتے ہیں تو سب سے یہی اپیل کرتے ہیں، اسپیشلی جو ہمارے اوورسیز ہیں نا، کہ دیکھیں کہ اتنا بڑا پروجیکٹ ہے اور یہ بھی صدقہ جاریہ ہے، تو ہم ان سے بھی اپیل کرتے ہیں اور یہاں پہ آنے کا مقصد یہی ہوتا ہے۔ اور ساتھ ہم بھی جو ہے نا وہ بتاتے ہیں کہ کہاں تک کام پہنچا ہے، لیکن آپ نے جو ڈیٹیل بتائی ہے تو امید کرتا ہوں کہ جو میرے دیکھنے والے ہیں ان کو پسند آئی ہوگی۔ بہت شکریہ سر، بہت شکریہ۔ سو نائس آف یو۔ اللہ حافظ۔ اے سی کوٹ ہاسپٹل نی ساری اپڈیٹ، تساں کی اتھے نی جتنی بھی ڈیٹیل سی نا، او بھی تساں نال شیئر کیتی ہے۔ اور اس تو بعد جناب جڑے اتھے نے پروجیکٹ انجینئر ہیں، انہاں بھی تساں کی ساری ڈیٹیل دسی ہے۔ اس تو بعد جناب جڑے سائٹ انجینئر ہیں، انہاں نال بھی تساں نی گپ کرائی ہے۔ تے اے جناب ساری ڈیٹیل اتھے نی کمپلیٹ ہوئی گئی ہے۔ اچھا، ہن جلنے آں کوٹ کمپلیکس، اور اتھا جانے نا مقصد تساں کی دسیا سی نا کہ جناب اتھا جاساں اور اتھا پیمنٹ جیڑی ہے نا، او اتھا جمع کرانی ہے، اور اس تو بعد جناب رسید لیساں تے پھر تساں کی اللہ حافظ آکھساں۔ تے اچھا، ہن جلنے آں تے تساں نال ملاقات کرنے آں کوٹ کمپلیکس اختر آباد وچ۔ فائنلی پہنچی آیا کوٹ کمپلیکس۔ خوبصورت جا ویو تکن لگے ہوسو۔ آزاد کشمیر نے سب تو بڑے، بلکہ پاکستان نا بھی سب تو بڑا فلاحی ادارہ کوٹ کمپلیکس۔ اچھا، جلنے آں ہن اندر۔ فواد بھائی نال ملاقات ہوئی ہے، آپریشن منیجر ہن، ماشاءاللہ۔ اس تو پہلے بھی تساں انہاں نال تعارف میرا خیال ہے لازمی ہوسی۔ نام میں لکھتا ہوں عبد المعید۔ ہاں، ٹھیک ہے۔ آگے لکھتا ہوں معید ٹریولز۔ جی، تھینک یو۔ اچھا، پیمنٹ جیڑی ہے نا، وہ ریسیو ہوئی گئی ہے، اس وقت کیا ہوا ہے؟ اور رسید جیڑی ہے نا، مکی دتی ہے، اور اس نا جناب تکن لگے ایک باکس ہے، جیڑا نا، جدوں بھی پیمنٹ ہونی ہے نا، اس نے ایک رسید جیڑی ہے، وہ انہاں کول ہونی ہے، ایک اساں کول ہوسی، اور ایک جیڑی ہے اس باکس نے اندر جاسی۔ جیڑے بورڈ آف گورننس ہے نا، وہ جناب اس کی اوپن کرسن، اور یعنی کہ مزید جیڑی ہے نا، ایک شفافیت نا تساں اتھوں اندازہ لائی سکنے ہو۔ اور ہن جناب اساں بسم اللہ پڑھی کے اس رسید کی اس نے پانی ہے۔ جی جناب، تے ہن ولاگ اتھے اینڈ کرساں۔ تے تساں کی ساری ڈیٹیل دسی ہے۔ سب تو پہلے کوٹ ہاسپٹل گئے ہاں اور جناب اتھے نی ساری اپڈیٹ تساں نال شیئر کری کے، تے ہن جناب آئے ساں کوٹ کمپلیکس اور پیمنٹ جیڑی ہے او جمع کرائی چھوڑی ہے، اور رسید جیڑی ہے نا او ایک اتھے باکس وچ پائی ہے اور دوسری رسید جیڑی ہے نا او ماڑے کول ہے۔ اور میں شکریہ ادا کرنا عبد المعید صاحب نا، معید ٹریول اینڈ منی ٹرانسفر برمنگھم یو کے آلیاں نا۔ تے ہن مکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔